تو آج کے لیے اتنا کافی ہے کیونکہ وقت بھی ہونے کو ہے اور انشاءاللہ اب کچھ نماز کا درس بھی سن لیتے روجانہ کی طرح کیونکہ یہاں پر میں دیکھ رہا ہوں کہ لوگوں کو نمازوں سے محبت کم ہے درود پاک اللہ اللہ صلی علیہ وسلم گرو کے صلی اللہ علیہ وسلم ہم نے آخر میں سنا تھا کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بندہ اپنے رب سے زیادہ قرب سجدہ کرتے ہوئے ہوتا ہے اسے تو اس میں یعنی سجدے میں دعائیں زیادہ مانگو کیونکہ مسلم شریف رابی حضرت ابو ہو سجدے میں دعا اللہ قبول کرتا ہے پیارے اسلامی بھائی اور میری ماں اور بہنوں رکو اور سجود جو نماز کے فرائض میں شامل ہیں ان کو کامل طریقے پر ادا کرنے پر ہمارے لیے بے شمار انعام و اکرام ہے لہذا میں سستی اور غفلت سے کام دی, نہیں لینا چاہیے کئی ایسا نہ ہو کہ ہم ان کی ادائیگی میں غفلت سے کام لے کر انعام و اکرام کے بجائے مجمت اور وحیم کا نشانہ بن جائے تو یہ بات ہمیشہ یاد رکھیں ہمارے آقا و مولا سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا آدمی جو مسلمان ہو کی نماز درست نہیں ہوتی یہاں تک کہ روحو اور سوجود میں اپنی پیڑ سیدھی کرے ابو داود کرمی جی حضرت ابو مسعود انصاری رضی اللہ تعالیٰ دوسری حدیث میں کہ اللہ تعالیٰ اس بندے کی نماز پر نظر نہیں فرماتا یعنی قبول نہیں کرتا جو نماز میں رکو اور سجود کے درمیان پیٹ سیدھی نہیں کرتا مسلم احمد راوی حضرت طلق بن علی رضی اللہ تعالیٰ لہذا ایسی نماز جس میں رکوع سجود اطمینان کے ساتھ ادا نہ کیے جائے یعنی تعدیر ارکان نہ ہو تو نماز ناکیس اور واجب الیادا یعنی پھر سے پڑھنا ضروری ہوتی ہے یوں یہ ایسی نماز جس کے رکوع اور سجدے کے بعد کوما اور جلسہ نہ کیا جائے واجب الیاد ہے یعنی اس کو لوٹانا واجب ہے پھر سے پڑھنا واجب ہے حضرت ابو ہونے رضی اللہ تعالیٰ کہتے ہیں کہ ایک شخص مسجد میں آیا اور نماز پڑھی حضر صلی اللہ علیہ وسلم کو سلام کیا آپ نے جواب دیا اور فرمایا جاؤ پھر نماز پڑھو تم نے نماز ہی نہیں پڑھی اس نے دوبارہ نماز پڑھی اجر نے پھر نماز پڑھنے کو حکم دیا تین بار ایسا ہی ہوا آخر انہوں نے رض کی ہے اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم میں اس سے اچھی نماز نہیں پڑھ سکتا تو آپ مجھے نماز کا صحیح طریقہ بتا دیجیے آپ نے فرمایا جب تو نماز کے لئے کھڑا ہے تو اللہ اکبر کہ پھر تو کچھ قرآن تجھے یاد ہے اور آسانی سے پڑھ سکے وہ پڑھ پھر اطمینان کے ساتھ ٹھہر کر رکو کر پھر رکو سے اٹھ یہاں تک کہ سیدھا کھڑا ہو جا پھر اطمینان سے ٹھہر کر سجدہ کر پھر سجدے سے سر اٹھا اور اطمینان سے بیٹھ کر اطمینان سے ٹھہر کر سجدہ کر پھر اسی طرح ساری نماز پڑھ اور پوری کر فیو ذریعہ فشر صحیح بخاری نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگوں میں بدترین چور وہ ہے جو اپنی نماز میں چوری کرے لوگ بولے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز میں چوری کیسے کریں گے ارشاد فرمایا وہ جو نماز کے روکوں اور سجدے پورے نہ کرے پھٹا پھٹ جو لوگ نماز پڑھتے جلدی جلدی جو اٹھک بیٹھک کرتے خالی نام کی نماز ہوتے کسرت ایسی نماز قبول نہیں ہوتی سکون سے نماز پڑھے مسند احمد راوی حضرت مال کا چور اگر مگر نماز کا چور مجا پورا پا پوری پائے گا نفع کچھ حاصل نہیں کر سکتا نیج مال کا چور بندے کا حق مارتا ہے نماز کا چور اللہ کا حق مال مارتا ہے نماز کا چور اللہ کا حق مال کا چور دنیا میں سجا پاگر پا آخرت سے بچ جاتا ہے مگر نماز کے چور میں یہ بات

મેં ગયા વર્ષે સાહેબ કહેલું તમને યાદ હતું બાબા નામદેવનું નામ સાબુરું હશે જે યોગ કરાવે છે એમને જ્યારે યોગ કરાવતા હતા ને ત્યારે પૂછ્યું બાબા રામદેવને કે તમે અમને તો યોગ કરાવો છો મુસલમાનો યોગ કરવા ક્યાં જાય છે તો બાબા નામદેવે શું કીધેલું ખબર એ કહેલું કે મુસલમાનોને યોગ કરવાની કોઈ જરૂરત જ નથી કેમ કે જે એ લોકો પાંચ ટાઈમની નમાજ પડે છે યોગાનું યોગ છે એને શું કહ્યું ખબર છે કે બાઈએ કહ્યું કે તમે અમે અમને એવી એવો યોગ કરાવો ને જે મોટામાં મોટો નમાજ હોય તો એ કહ્યું નામદેવે કે એવો યોગ હું ના કરાવી શકું કેમ કે હું સનાતન ધર્મથી તાલુક રાખું છું તો કહેવામાં આવ્યું કે મોટા મોટા ગુરુઓએ કહ્યું પંડિતોએ કહ્યું આવા બાપાઓએ કહ્યું કે નમાજ યોગાનો યોગ છે સૌથી મોટી કસરત છે જીમમાં જવાની જરૂર નથી એ સૌથી મોટી કસરત અગર તમે તંદુરસ્ત રહેવા માંગતા હોય બીમારીથી બચવા તો નમાજ ચાલુ કર દો તમારા શરીરમાં કોઈ બીમારી નહીં આવે તમારા ઘરમાં લડાઈ ઝઘડા નહીં થાય તમારે કોઈ ટેન્શન નહીં આવે અને એમના તમારી રોજીમાં બરકત આપશે આ નવી નવી નમાજ ચાલુ કરશો તો ઘડીએ પડીએ તમારું વજુ તૂટી જશે તમને એવું લાગશે મારું વજુ તૂટી જાય વારંવાર આ શેતાનનો વાર હોય એક વખત વજુ તૂટે કરી લો બીજી વખત તૂટે કરી લો ત્રીજી વખત તૂટે કરી લો અને પછી એવું લાગે ને કે ના મારું વજુ તૂટી ગયું

કોઈ ફેર લવલી લગાવવાની જરૂરત નથી તમારે કોઈ પાવડર કોઈ મેકઅપ કરવાની જરૂર નથી ફજર પડ લો અલ્લા તમને નૂર આપશે ચહેરો જોહારની નવાજ પડ લો અલ્લા તમારા શોર તમારા ઘરમાં રોજીમાં બરકત આપશે પૈસો ગમે તેટલો કમાઈ લો લોકો અમારા પાસે કેસ લઈને આવે બાપુ ઓલાના આ બાજુથી આવે છે ને આ બાજુ જતા રે મહિને આટલું કમાઈએ તમારાથી ડબલ કમાઈએ તો એ ખબર નથી પડતી કે કામ વયું જાય તો કદી વિચારો પોતાના આમ અંદર જોઈને કે અલ્લાહ હું સવારે ઉઠીને રાત્રે હુંતા પેલા કેવા કેવા ગુના કરું છું જે મને કોઈ નથી જોતું પણ અલ્લા તો જોવે છે મારા આમાલ જ એવા છે કે મારી દુવા અલ્લાહ કાથી કબૂલ કરે હું માકે તો ને દેખે હે દિન અપની હાથો કી બદોલ સચ હે કે બુરે કામ કામ અંજામ બુરા હે તો એ મારી માઓ બહેનો ભાઈઓ બુઝુર્ગો જો હર પડશો ને તો અલ્લાહ તમારી રોજીમાં બરકત ભલે તમારો ઘરવાળું ઓછું કમાશે પણ બરખત થી વધારે વધારે આજે અમારો પગાર કેટલો ચલો અમને કહું તમારાથી ઓછો તો એ અલ્લા ઘર ચલાવે છે અલ્લા બરકત આપે છે ને કેમકે સુકૂન છે વધારે દોલત ને વધારે માલ મિલકત જમીન હોય ને તો ઝઘડા વધારે ભાઈ ભાઈઓ અલગ થઈ જાય બાપ બેટા મા બાપ અલગ થઈ જાય એ ને કે પેલો માલ કરાવે વેર માલ જ વેર ઝેર કરાવે પણ કશું ના હોય રોજ ખાતા હોય ને રોજ કમાતા હોય એમની જિંદગી જોજો માલદારો કરતા એ જલ્દી હોઈ જશે અને એમને સુકૂનથી ઊંઘ આવશે

અને ફજનની નમાજ પછી તમે સૂર્ય આશીષ શરીફ ફરશો તો અલ્લાહ રોઝીમાં બરકત આવશે કે ફજનની નમાજ પછી મેં કહેલું તરત નહીં હોવાનું વીસ મિનિટ સુધી નહીં હોવાનું ત્રીસ મિનિટ ઊંધી એના પછી તમે સુઈ જાઓ અને રાત્રે મોડે સુધી જાગો છો પણ અલ્લાહનો શુકર છે ઈજા એ તમે લોકો વહેલા સૂઈ જાઓ અને એ જ અમલ સારો છે કે ભાઈ ઈશાની નમાજ પડીને બે કલાકના અંદર અંદર ઘરે જઈ સૂઈ જાઓ હકીકતમાં તો ફજનની નમાજમાં પણ આસાની રહે ફજનની નમાજમાં પણ આપણી આંખ ખુલી જાય પણ પેલું કે ને કે રાત્રે આ બીમારી ને આ બીમારી છોડતી જ નથી આપણે આ એવો બોમ છે ને કે જે વખત ફૂટશે ને તો ઘરના ઘર તબાવ બરબાદ કરી નાખશો આને દૂર જ રાખો પોતાનાથી અને જ્યારે ફદનની નમાજમાં ઉઠવું હોય ને તો આમાં એલામ રાખો ને એલાર્મ એને જોડે રાખીને નહીં હોવાનું એ તો શું થશે ફજરમાં આંખ ખોલશે એલામ વાગશે તમે ઉઠશો અને સ્વીચ કરીને બંધ કરીને હોઈ જશે દૂર રાખવાનું એવો મોબાઈલ રાખવાનો એલામ રાખવાનું ઘડિયાળ કે આખા ઘરની ખરાબ થઈ ગઈ જવાબ મળશે નહીં ભાઈ બહેનથી દીવાનું નહીં ઘરવાળાથી મારો ઘરવાળો શું આ કે હું ખરાબ કરી હા છોકરાઓ ઉઠી જાય તો વસ્તુ અલગ છે એ તો ચાર રકાત પડવામાં વાલ કેટલી આગે નમાથી બતાવો બે રકાત શું નથી મોકેદાર બે રકાત ફરજ શું કેવું તો કહેવાનો મકસદ نماز دی پابندی کرو برابر مغرب پچھی سورہ واقعہ پڑھو اللہ تم نے کوئی محتاج نہیں رکھے سورہ مجمل پڑھو شانی نماز پڑھی تبارک پڑھی نے ہوئی جو اللہ تم نے مرتے وقت کلمہ نصیب کر سے انہیں تم نے جارے قبر ماں دفن فسونے تو اللہ قبر ماں عذاب نہیں دے بلکہ تمہاری قبر نے جنت نہ بگیچو ماں تھی ایک بگیچو بنا بھی چلے تم نے نماز پڑھتا نہیں آورتو تم نے قرآن پڑھتا نہیں آورتو તો એના માટે આપણે કંઈક કરશું ઈન્શાલ્લા મોરમ પછી શીખવાડવાની કંઈક કોશિશ કરશું આપણે અઠવાડિયામાં એક દિવસ રોજને અઠવાડિયામાં એક દિવસ ઈન્શાલ્લા મદરસાની અંદર એક દિવસ પાકી ના પાકીનો તરીકો પાક થવાનો ગુસલનો તરીકો એક દિવસ વજુનો તરીકો એક દિવસ નમાજનો તરીકો ઈન્શાલ્લા બધું શીખવાડવાનું પ્લાન છે કોશિશ છે મારી અને દુઆ કરો ઇનશાલ્લા અમારા મદરસાના છોકરાઓ છોકરીઓ એવી તૈયાર થઈ જાય કે જ્યાં સુધી મારી રોજી લખી છે ત્યાં સુધી તો ઠીક પણ હું અહીંયાથી તો આપણો કોઈનો રહે આપણી અહીંયા અલ્લાસો ચોકની છોકરીઓ ને છોકરાઓ મારું એક સપનું છે કે આ મદરસા ને આપણી છોકરીઓ ને આપણા છોકરાઓ જ ચલાવે કેમ કે આ મોલાના રહેશે બાપુ તો ટાઈમ પર મદ્રાસો ખુલશે ને બંધ થશે ને સારી તાલીમ મળશે

اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم جو نماز کو ناقص کر کے پڑھتے تو وہ لوگ عبرت پکڑے کے وہ سرے سے نماز پڑھتے ہی نہیں یعنی ان کی نماز نماز نہیں, نہیں. کا سنے اس کے بعد اللہ علیہ وسلم ایک بزرگ جو مسافر تھے کسی مسجد میں نماز ادا کرنے کے لیے پہنچے نماز ادا کرنے کے بعد جب مسجد سے باہر نکلے تو مسجد کے دروازے پر ایک حجوم دیکھا لوگوں کو دیکھا اور منازعہ فرمایا کہ ایک شخص کو کوئی اپنی کئی اپ، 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 اپ, اپ، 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 افراد نے کئی لوگوں نے اپنے کابو میں کیا ہوا ہے پکڑا ہوا ہے دریاب فرمایا کہ کیا معاملہ ہے لوگوں نے حرج کیا کہ حضور یہ شخص جوتے چوراتے ہوئے مسجد کے باہر رنگے ہاتھ پکڑا گیا ہے لوگ اس چور کو سکت لان تان کر رہے تھے یہ مسجدوں میں بہت ہوتا ہے نئے کوئی بیچارہ جوتے لے کر آئے ہیں چمپل کیا بوٹ سینڈل تو کئی لوگوں کی نظر

مگر کس قدر جلیل اور رسوا ہوا مگر میں نے تو لوگوں کو دیکھا کہ تم اپنی نماز تو پڑھتے ہو مگر نماز کی چوری کر رہے تھے نماز جلدی جلدی پڑھ رہے تھے روکو سجدے کر پھٹ کر رہے تھے، کر رہے تھے تھے اٹھک بیٹھک مگر تمہیں اس بات کا ذرا بھی احساس نہیں کہ کئی ایسا نہ ہو کہ یہ ساری چوری تمہیں آخرت میں جلیل اور رسوا کر دے تمہاری نماز تمہارے منہ پر مار دی جائے نگاہ نبو صلی اللہ علیہ وسلم میں بدترین چور ہوئے جو اپنی نماز سے چرائے તો નમાજની ચોરી બહુથી મોટી ચોરી છે તો નમાજની ચોરીથી પોતાને બચાવવાની કોશિશ કરજો અને ત્યારે સલામી ભાઈઓ મેરી માઓ બહેનો હર ઓર જિક્ર કે એક એક لیے ایک روح خاص ہے اگر اصل روح نہ ہو تو نماز مردہ انسان کی مانک بے جان بے, بے جان بدن اور اگر اصل روح تو ہو لیکن اعمال و آداب پورے نہ ہو تو نماز و سادنی کی طرح جس کی آنکھیں نکل گئی ہو ناک کان کٹے ہو اور اگر نماز کے اعمال تو پورے ہو لیکن روح اور حقیقت نہ ہو تو نماز ایسی ہے جیسے کسی شخص کے آنکھیں تو ہو لیکن دیکھ نہ سکتا ہو کان تو ہو لیکن سن نہ سکتا ہو نماز کی اصل روح یہ ہے کہ اول سے آخر خوشو و خزو اور حضور قلب رہے اس لیے کہ دل کو اللہ تعالی عز و کے ساتھ راز کو درست رکھنا اور یاد الٰہی کو کمالے تامیم و حیبت سے ترو تازہ رکھنا یہ نماز سے مقصود ہے کیمیا سادت جیسا کہ حق تعلیم نے فرمایا وہ حکیم سلا آؤ میری یاد کے لیے نماز قائم رکھو کو سوریہ کہا آیت نمبر چودہ کنجلی مان یعنی تو میری نماز قائم رکھ تاکہ میں تجھے اپنی رحمت سے یاد فرماؤں فائدہ سنیں اس سے معلوم ہوا کہ ایمان کے بعد نماز آزم فرائی جائے پیارے اسلامی بھائی اور میری بہنوں ماؤں جاننا چاہیے کہ جس نماز میں خوشو و خجو اور قلب حضور نہ ہو وہ نماز کامل و اقبل نہیں ہوتی قبول بلکہ اقابرین کے نزدیک ایسی نماز جو ان صفات آلی آلیہ سے کھالی ہو وہ نہ ہونے کے برابر ہے نمبر ایک حضرت سفیان سوری رحمت اللہ علیہ رضی اللہ عنہ فرماتے جس نماز میں خوشو حاصل نہ ہو اس کی نماز درست نہیں ہوتی دو حضرت حسن بصری رضی اللہ عنہ فرماتے جو نماز حضور قلب کے ساتھ دل کے گہرائیوں کے ساتھ ہم نزدیک تین حضرت معاذ ابن جبل رضی اللہ عنہ فرماتے ہیں کہ جو شخص نماز میں قصدن دیکھے اس کے دائے بائے کون کھڑا ہے اس کی نماز نہ ہوگی اس کا مطلب کہ کوئی یہ نہ سمجھے کہ یار آبی نماز تو اپنے کانچ ہی پڑھی سکے ہماری اقابرین جن کے اقوال تحریر کیے گئے لکھے گئے کتابوں میں وہ ہے جن کے پیش نظر ہمارا وقت قرآن اور حدیث ہوتی تھی اور قرآن و حدیث میں ہمیں اس بات کی تعلیم دی گئی ہے کہ ہم معدب ہو کر خوشو کے ساتھ نماز ادا کرے اللہ نے انہیں ارشاد فرمایا اور کھڑے ہو اللہ عزوجل کے حضور ادب سے سورہ بکرا آیت نمبر دو سو ترجمہ کنجل ایمان بجاد نے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت کی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جب آدمی نماز کو کھڑا ہوتا ہے اللہ عز و اپنی خاص رحمت کے ساتھ اس کی طرف متوجہ ہوتا ہے اور جب ادھر ادھر دیکھتا ہے تو فرماتا ہے ابن آدم کس طرح التفات کرتا ہے کیا مجھ سے کوئی بہتر ہے کون کہتا ہے خدا جس کی طرف تو التفات کرتا ہے نظر کرتا ہے پھر جب وہ دوبارہ ایسا کرتا ہے تو ایسا ہی فرماتا ہے پھر جب تیسری مرتبہ یوں التفات کرتا ہے تو اللہ عز اپنی رحمت کے خاص کو پھیر لیتا ہے قرآن و حادث و اور اکابرین کے بعد ضرور ذہن نشین رکھے ادھر ادھر منہ پھیر کر دیکھنا مکرو تحریمی ہے چاہے کل چہرہ پھر گیا ہو یا بعد اور اگر منہ نہ پھیرے صرف کن اکھیوں سے ادھر ادھر بلا حاجت دیکھے تو کراتے تنجیے اور ایک بار کسی غرض صحیح سے ہو تو اصلاً کوئی حرج نہیں بہار شریعت حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جو شخص نمازوں کو اپنے وقت پر پڑھے اور اس کے لیے وضو بھی اچھی طرح سے کرے اور خرابی پورے ادب وقار سے ہو اور اس کے خوشبو اور رکو اور سجود بھی مکمل درجے سے کرے تو نماز نہایت روشن چمکدار بن جاتی ہے اور نمازی کو دعا دیتی ہے کہ اللہ تعالیٰ حفاظت کرے جیسی نے میری حفاظت کی اور جو سخص نماز پڑے بھی وقت اچھی طرح نہ کرے اور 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 اس کا خجو اور رکو اور سجود پورے نہ کرے تو نماز بری صورت کو سیاہ رنگ میں بد دعا دیتی ہوئی جاتی ہے کہ اللہ تعالیٰ تجھے بھی ایسا ہی برباد کرے جیسا کہ ت نے مجھے برباد کیا اس کے بعد وہ نماز پُرانے کپڑے کی طرح لپیٹ کر نمازی کے پر مار دی جاتی ہے تبرانی فل اوسط راوی حضرت انس رضی اللہ تعالیٰ بڑے خوش نصیب ہے وہ لوگ جو نماز کو اس کے شرائط و فرائد اور واجبات اور سنن مستحبات کے ساتھ ادا کرتے ہیں اور جن جن چیزوں کا تعلق نماز سے اس پر نگے بانی کرتے کہ ایسی نماز ان کے لئے نور نور روشنی دنیا اور آخرت میں حقیقت یہی ہے کہ جو نمازوں پر جتنی محافظت کرتے ان کے لئے عدر و ثواب کے اتنی پروانے اور جس قدر جو کوتائی سے کام لیتے اسی قدر ان کے عدر و ثواب میں کمی ہو جاتی ہے حتیٰ کہ بعد وہ بدنصیب ہوتے جو لوگوں کے سامنے تو نماز ہی ہوتے مگر وہی نماز جو وہ ادا کرتے ان کے مو پر مار دی جاتی ہے جس میں ذلت اور رسوائی کے علاوہ کیا ہے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ آدمی نماز سے فارغ ہوتا ہے اور اس کے حصہ حساب کا دسوا حصہ لکھ دیا جاتا ہے اسی طرح باج کے لیے نوا باج کے لیے آٹھوا ساتوا چھٹا پانچوا چوتھا اتیائی آدھا حصہ لکھا جاتا ہے ابو داوید راوی حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ دوسری حدیث مبارکہ ہے ارشاد فرمایا بند